অন্য জিকির কর্ম করিয়া দোয়া করলাম। লা ইলাহা ইল্লাল্লাহ, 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 illallah, la ilaha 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 illallah, illallah, la ilaha illallah, la ilaha illallah, la ilaha illallah, illallah Muhammadur Rasulullah. Ya Allah, Ya Allah, Ya Allah, dullani bika alayna ulukun sifati inda wujudika ma'akunu munadhim bayna yaday. Ya Allah, Ya Allah, Ya Allah, ilahi jal qalba abdika al-abd al-da'if مظهر لذاتك ومنبع لآياتك يا الله يا الله يا إلهي بعظمتك وجلالك وذكرك إلا الله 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 illallah, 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 illallah Muhammadur Rasulullah. La ilaha illallah Muhammadur Rasulullah. Ya Allah, Ya Allah, Ya Allah, ilahi jal qalba abdika al-abd al-da'if مظهر لذاتك ومنبع لآياتك يا الله يا الله إلهي بعظمتك وجلالك وارزقني حبك. الله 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 Allah
ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الله المغفور المردگان مغفور یہ مجلس قبول فرماؤ مجلس سجد کر اللہ تم طرف تک سجد امر بیماری ہلر شفاء عنایت امر المشکل ہل آسان فرید جائز مقصود خلقہ فرید خاص فری اطراف المردگان مغفور تمہار حبیب تمام امت مرحوم مغفور ربنا تقبل منا إنك أنت السميع وتب علينا إنك أنت التواب الله تولي رسالة سوال كي مجلس رئيس خاص فري ولي الله درجة ولن اگر شاہ جلال مجرد یمنی رحمت اللہ علیہ درجہ امر صاحب کی اللہ درجہ اللهم صل على سيدنا مولانا محمد كما تحب وترضى بأن تصلي آمين